السلام علیکم ایتان گاما لنگی جو نا سلام آیا یہ بھالا چھر بڑھ چنے چھر بڑھنی دی تھا پوتی تھا پہ گتی استان ایتان لتون یت بابادیو استان آنگا آن سمیت کانے وہ فرمان خیال بلتستانی میں بھیوں شاید اردو زبان بلتی زبانی رضا بے گھائل بلتی مزاحمتی شاعری مزاحی شاعری اما جرب بہت سمیتا شاعری تو میں ماں گئے نے وہ انا خبروں نو بھی سارما سن سے مامو گئے نے بھیوں اما بابادو بارے نو بلتستان نو امیر کبیر سید الحمدانی بھی کوئی سے شمک گاما مسلمان جو پرزلا یا اس بہت سارے بزرگ پیدا سو بہت سارے بزرگ مرین اردو نے دنا مارشس بس گوانا تو میں نہ میم بزرگ جی کھری بھی اپن کھری بھی بارے نو واقعات ما مامو یہ گوانا نا نا لا نری زندہ دوسری یہ دو سال کو نے زیر بھی خبروں نہ تسنگا یہ تان واقعے نہیں سرت اچھی کو کہنا افضل منڈو منڈو افضل کو ایک ایسپین کو خوش کر دو شخص دو کھنگل زر پر جس پرداس کر دو نا خبروں نے پرو دے وخلا جیل گاڑی تا تھن منا با محمد بارو بھی اپ تے شخص چونو با نہ کھم دا گاڑی تے با با دو کان لے تے دے چک بھی کول چک بھی ما کول زون مل سمے تے نہ بابا تو گئے کر دے ان کو یاو نن ارتھن چیز رن کو گدان لو دوخ چوت زین انے پھانس نہ کھم اون لو ہائی تا زون سے خپل بازار تھن منا یا با بان کی دے تو ہے زبو یو بھی منے مدے بازار پہ بابا دو چوک شخص چلو دے نا السلام علیکم لے بو یہاں زو دیا کہ دم نا پھان سوس دے نا خدا سی ایک ہن تھن چوکس واقع چ کو واقع چ کو گمبا بری نو انا تھملا اپو چ گت پا یار بندو سدا اپور گل مت گپ بین ور گن چنا چھپو مسجد پھچ گت کھے نا گپ نو دے نا کھے دا پھڑی لگت پتہ ہے پھڑی لگوا نا دے اپو سی چھ چنگالے یو کسل میں بین کہ بابا دو یہ ہنگرے تم سی پنگا کھل دے کھلاک چ زاتن دے کھد نی دے دے ہندو گزوری دے کھسو بر دے کھ کھدوک سی پا دے نا کھلاک زس پیل زرا نری می کنا تھون کھے کنا پھور نا سٹین دک پنا پھور سون سنا تو ہے برغال بلغاری لگوے گو بھری تھلے سو یا جوا جون مچھس چا ریکارڈ اما میگا اما سر نئی میگلا تھو بھی ان سر چک یو تو ہوا کا چک میں دوات ہے یہ بلتستان بھی ہوا نا تو سدے نے کری اپ دی گھر گل لو دی گھر گل بن جامیں گی سن چلے چھتکا سو میولا دی گھر گل جربو سوسی مارش کھر زلو سوسی کوس کھر زلو سوسی حسن آباد کھر زلو اما اخر پہ نو گاما زل ایک گھر گل سے ایک تا فون بیا کھو سن دی بلشن پہ تا فون بسیت تو سی انا تھو مات دنیا کی خواتین نہ بوسنا بوسترین بلتستان گنگ نہ دی گھر زیارت لو سن خدا لا دعا بیت کھری رفتری وان دی خدا بزرگ تی نیاز اللہ پس اون نئی تنگو پیو سر سر میو تنگو پیو سر شخصی چون سکی کنا گوت سٹوگا یا تو گوانا یا سیدے والنگی دیکھ پیرون چھم یا سون سنا ناجونس پورا چان چان زری پوچی چوخیوت تن گوانا نا یتی نیزن تلت یجو سلام علیکم.